يار جيڪو اچي ٿي مون ڏي اوڌر گهرو ٿي، اوڌر گهري ٿي، مون کي اوڌر ڏي، اوڌر ڏي، اوڌارو. هاڻي ته سڄي عمر ويٺو رهو. هاڻي نڀاڳو مون کي ڪاٿي ملندي، هاڻي ڳولڻو پوندو، ڪنهن نڪ جي ذريعي ڳولڻو پوندو. ڪو نوسي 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 مان چيڪ ڪندي يار. جي اڄ يار هجي هان مون سان هن باغ ۾، منهنجي راڳ ۾، پوء ڇا ٿا سمجهو؟ هي جي اڄ يار هجي هان، هي جي اڄ. او لالا! ڪاڏي ٿو وتين؟ هي هي ڇا ٿو ڪندو وتين؟ هي يار مان کي او چوندا نه آهن اهو اوڌارو ڪيو رو، هاڻي مان وتي ٿي ڳوليندي يار قرضين کي، يار مان مري وئي آهيان. توکي به نڪ آهي ڇا؟ هيڏو ڏيڍ فوٽ جو توکي نڪ نٿي نظر اچي؟ اڙي جنهن کي نڪ ناهي اهي به چون ٿا اسان کي نڪ آ. يار تون وڏي ڳالهه ڪرين ٿي پوء تون انهن سان مونکي ملائين ٿي، مان پنهنجا قرضي ڳوليندي ٿي وتين تون وري مونکي نڪ جي لاء قرضي پوء تون نڪ سان ڳوليندي وتين ٿي. باقي هاڻ به ڏسندو ته ڪاٿي ته هاڻ هيئن ڪندو ته نڪ اڳ ۾ ويندي نه. ڪنهن ڏي ڪنهن ڏي قرض ٿي؟ الائين ماڻهن ڏي قرض آ يار پورو بندي ڀريو پيو آ مونکي ڪو چنڊو ڪو پئسا ڏي ڪونه ٿو سدائين ڪري ٿو اوڌر ڪر اوڌر ڪر اوڌر ته ڪري ٿي هاڻي مان روئيندي ٿي وتي يار. تون هاڻ ائين ڪر انهن ماڻهن جا مونکي نالا لکي ڏي. توکي لکي ڏي؟ ها جنهن ڏي تنهنجو قرض آ. پوء تون مونکي وٺي ڏيندين؟ مان توکي وٺي ڏيندس. ائين لالا زندگي قرض توکي نه ملندو توکي سنڌين جي خبر ناهي. ها. ها. پوء مان کي لڳي ٿو ته ائين نه ته تون آرام پائي ڪري وڃين مون سان وري. اڙي معنيٰ ڀلائي جيڪا ڪئي ته معنيٰ اها توکي معنيٰ لڳي. پوء ٺيڪ آ ٺيڪ آ ڀلائي ڪندي. يار وڏي ڳالهه آ. پوء ٺيڪ آ مان توکي سڀاڻي سڄو لسٽ لکي ڏيندي. سڀاڻي؟ ها. ها جنهن ڏي به تنهنجو قرض آهي سڀني جا مون کي نالا لکي ڏي. پوء چنڊا سدورا سڀ لکي ڏي. سڀ سڀ لکي ڏي. بس ٺيڪ آ پوء مون کي ته تو ڏي به پئسا آهي ٿورا پوء اهو تنهنجو نالو به لکي. مون ڏي ڪاٿي ٿي پئسا نڀاڳا. اٿي اٿي پراڻ بندي ۾ تون به وڏو چنڊو آ. نه نه مان ڏئي ڇڏيا پئسا مون ڏي ڪاٿي ٿي. هل پوء تون مون کي پئسا اڳاڙيندين، مان کڻي توکي مان کي لڳي ٿو هاڻ توکي پئسا ناهن وٺڻا. نه نه يار مون کي وٺڻي آ خدا جي هاڻ وٺڻا اٿئي ته پوء منهنجو نالو نه نه لک. نه بس تون جيڪي ليڪ ڏيندين مون کي تون پئسا وٺي. ها نه ائين ڪر نه يار ٺيڪ آ. ٺيڪ آ.